مال مشت دارید؟ مشت یه تیشرت نوشت. چرا نوشتی؟ برای توی پلاسی سیاهه نما بالا به داخلش بیارش ماما تا اون مشق رو بگیریسا مجیه بعد تا سخون باید کار کنم برده نه تو تا مشق دفتر ده ماما اینو نوشتم چیزه ده میشه داری آفرین شاها ماما بریسه ماما سر صورتش سو رو بگیر اول از شد بیا نوشتی؟ نوشت آفرین بیا بخوای نگی تا پدیر بلوزم تا واسه با هم کار دستی درست کنم آفرین برام پیش داده بشم ما آقای جمعه جمعه دارم سوی شمیده اینش که در خوست دارم همین تو بدوزم ما باشیم پیش توش آزاده همونه سرده شده در پایت تو خواهد باشد هوا خوبه هوا جرم خوبه خوشنوده
Şemşir Hakan. Evet. Dede kavrasacağım. Dede. Cücene. Tüp tüp tüp. Cücene. Yavaş müzik al. Şemşir Hakan. Cücene cücene. Başım. Dışkı. Cüce. Bir şey. Hakan yapalım. Ver onu ellerden. Bak. Bir ona ver. Neş ulu taksa keçini aldım önüne. Mama veri. Berapa Hakan bos?
جون بیا چطور ماما؟
Vamos hacer isso como? Não? ها لا عشان نسوي isso como? Não. Vê se ela tá adiantada, mas não vai cair. Isso não. Deixa eu ver. Pode você deita, sabe? خوبه مامان؟ ها نه برو بالا قشنگ سکمون صافه برو بالا بدیا خوبه مامان؟ خوبه مامان؟ ها خوبه مامان؟ ها مامان ده ساعت داری؟ ساعت داری مامان؟ بیاشتی؟ خوبه مامان؟ بعدی تمام دوزم بیارم شاهان ماما اصلا زیت زن کن ماما بیا بوشی مستبدی کوره بری ماما بیا ماما ne çıkmıyor.
مامان بیا. بله مامان بله آفرین آفرین آفرین. شاها بیا مامان خیلی کوبره. شاها مامان بیا. چیک نیمون مامان
برو دوزته بیا. مامان مکو بیا سیاه. گفتم به پاکسی بیام سیاه. جون. مامان چی کنی؟ ها مامان واستا بیا.
Kaç kilo?